Coco, welcome back. السلام عليكم ورحمه الله وبركاته. هذه السلام صحت دما انت نسود انت واولا لكينا اسد حاجه يا حماد فلوكس يا كوكو يا مان واتساب مان هاو اي دو مان ار يو سينجل نو ام نوت سينجل ار يو سينجل كوكو يا كسودوان موغال اسب انت موغال غير كسودوان بليز تاع تشال كو سبت سبسكرايب لو صاح اوكي اديالو ما ستاي موغال كان ما تخو سابسين هي وعمر كلان اسخبني حماد فلوجز مرلبات مرسيدات مر افراد ما حساب سنه مفات مركز تصانع اسكو خوننا ولكن حماد ويلكم والسلام اصحاب السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم حماد والسلام يا ما انت ورسوق اسد وحواي وحلا ما تنا صوب حد واي مركز تاسع لي صوب تاني هذه مركو عبار قري جو مقنا بورين قبطو المرة الصوب إحنا ولا صوب عشرين ولا صوب دالنا وراح نلوك توجبا كده بدنا وانا صنع أسبوع وصلنا صنع بس كمان ولا صوب بحين إن شاء الله ماشي أنا كشرين تقول هذا بدنا يدين كارك دون تان بكنا نصعد إن شاء الله ساسواي ما شاء الله حماد أيام مركلة صوب وضي مفانتي نكان يا يا يوتيوبر Say hi. Where from? Hi, I'm from Bangladesh. Bangladesh? Oh, Bangladesh, okay. Okay, thank YouTube, you. YouTube, Yeah, YouTube, YouTube. Can I subscribe? Yeah. Okay, okay. Can you scar for a moment? Okay. Is Asset Haju? This one. Okay, next time is. Okay, thank you. Don't forget to subscribe. Okay, do it now. Okay, okay. Okay, thank you so much. Thank you so much. MashaAllah. We are going to do YouTube for Islam. You fancy. المهم حمادة إسوا وضي ماتا وثو إكينة مشا أت أخرى بدن ويلين وأرك دون تان كل جيجا ميه ونال سعداء وحكرا نال سعدتو كوكا ومخدش كي مادي هذا وفريش هلي بأريك سو عارفه ويلي يقعد كعي ملاي ما هم سو انتي بسم الله ملاي العنش يجو ما يقبلها مقنة لو بل ان شاء الله دار ميم مع سلامينا يا هذا انا وكسود بي سود هو مركلة ان شاء الله حمادة اي ماشي انا وباشا لنا ان شاء الله مو خالق روح بدنا كدوبينا سيدو كله سورا واكو جوجل دونا كاميرا دوي سوتا مفانتي مركا ان شاء الله ميشان كلمه ان الا يو ميل كلا حق وين جرتا واود ارك دونا ان شاء الله gobtan wax badan waaraadinay ina imaado wax badan waarabay in aan wax ku sawiro laakiin ugu dambeentii maanta ayuu ii keenay walaalkayga xamaad vlogs si aan sawiro asaga u qaado iyo tiimka nala socdo ma fahantay dad badan ku socona laakiin kaamirada gadaashooda ay joogan way xishoonayeen bihan si ma fahantay dibalaal insha Allah hadan waa si bixi doonaa waxaan aadeynaa meel kafee ama meel yar aan ku sheekeysano oo aan waqti aan ku qaadan ايه شوكولاتي كفيغا بس لا تاكيني دابا والله يا بس كجعلة مع معاوة لكن ان لبطسن ما فيعنا ادا بطسته ما لك دابا انت هاي حسن دو فجعلي انا كوزي شوكولاتة بجيو دوخي متخانا هاي اوكي شاك بو بجيو هاي سمبوس بينا شاك سمبوس لكرا شوكولاتة كيك ماي سان لك ايه من ساس مجعل اوكي كلركا او جعلة شاك كلركا مدو خلطي قاقا مدو كو هاي؟ جلد جري يس جري عليها لك صح هاي يا بدنتون على عمرك تسلم واحد كل شيء عقار اوكي دوخي كلا نيشي يعني ما حاجة على انا فيديو دو كل شيء مثل تيم كل دو هذا كان تيم كوكو شيء
Okay, wax kale. Cuntadan jeclahay bariis ama baasto? No, waa khalad. Okay, another one. Nasi guri ayam or nasi couscous? Nasi couscous. No. No, guri ayam. Yeah, guri ayam. Yes, guri ayam. Milo ice or orange juice? Milo ice. Again? No. Wala orange juice la bitaa. Okay, mid kale. Gabar dheer ama gabar gaaban? Gabar gaaban. Gaaban, again? Lawan pai dosa. Lawan pai rata deh. Okay, mid kale. Lengkawi or Benin? Lengkawi, of course. Yeah, I feel me. Dimbalan, wah badan ayah wah kugan dona ya ya kan tu kira hamada iyo. Koko, insyaallah wah adina mel kafe aku awin insyaallah. Tii aan ku sheekaysan lahayn oo aan shaahi kafeega aan ku cabi lahayn marka waxa ino socda maxaa ku ogtahay dookhiga maxaa jeclay Samsung mobile or Apple Samsung adigana Samsung waxa aad leedahay okay sulaarka jeans or aadi pants adigana jeans no koko sad okay t-shirt or shirt t-shirt adigana shirt Koko saxde. Waa ku taabtiye, aad ku taabtiye. Yeah, markasto. Walaa markasto saxay. Ah, okay, another one. Facebook or YouTube? Al markaa wajaa. YouTube. Waa go'an check bogdii laa. Balaa shukraa daa. Okay. Koko, welcome back. Sudo. Sudo baa leh masar ka faraamay ma fulan. Waxa hamarka keenta oo video ku celna. Ma sha Allah waxa soo dhawinuna walaashayna Koko oo no soo laabtay marka halkaan ku shakiisnaa maanta waa maalinteeda sidoo kale Xamaad asagana maalintiis waaye kulli dhamaanteen waa wada faraxsanahay. Alhamdulillah walu yaay ya koko si fiican ay unta saxanka ya waxay dhahay kistaas sharaxaad ay dhigaa markii kaamera la dib u yaacna ma fad marka asalaamu alaykum ya wal arkad mujuktido ya waxa tafkala fayni
ماشاء الله سي قروح بدنا او شيكي سنه ان وقت اخذناي ما فهمتي ويلي واحد كو جورنا سو دوينتي كوكو مركي ان شاء الله وحان سي قود قلينا ما حكي تخانين دوخ اسد حاجيو اي مال في عني نمرس انا سوي بس هاد باب سير رابع هاد مصير رابع اي هذاك بلاوا شاه اما كوفي شاه ادغن يا عدس اورنجي رنجي ادغن عدس عدس اوكي وحكى لا اذن كحي جينا فيلمانت هندي دا اما فيلمانت امريكان كان هندي ادنه امريكا يا صح امريكان يا اوكي اوكي ميتكله مركان كوكو كبلوا كوكو غور سلوري توي اما غور ميل فديسا ام غري جوكت غور انا عمل هذا سلوريت سك سك عمي دينا اي كي دوخه يا هي انا غير توي لقيتك يجي بده يحس والله حماد يجي بده يحس كوكو يا حماده وحبضه وحق التخانته كوكو ما شاء الله حماده يو ار ميز مان ما دام عليك بدي خساره كابش كانس في عندنا وقت كابش كانس شو كانس ايه جور داري جور قاول جور عيل ايه سلوريك سلوريك احس عرفتها اشرب في عنا طلعوا عنا واسو بدي عينك كثير عنده انا غلطت عندي غلط على عرفت كان عن فين ايوه انا ويلو يسي وداعي ويلو يسي وداعي ويلو يسي وداعي ما قالك انا تعرف عنك ولا ويلو حكسي جزرنا باشال كان دمشات كان ان شاء الله عدنا واسيب بحيدونا ان شاء الله نكست ستيب وين اوت عماد ايه هي محل ده سواء ما انت جيبي ما انت جيبي معاه واش ده مو انت قرحت فهمت ربحري صح لك هتاك اصلا اوف كورس خبوك وراح اخو سنه وراح سنه وقتي انا وقاده انا عمي يا اوكي واكا حماد الهو من سدوك على شانلك سواء كان سواء كان كيا مركزته بس لسه انا وانا سجلنا ممكن استمعت لي اصوات كان على لبك يا شانلك سواء كان ان شاء الله ويكون كله يا لا تنكون فضلنا اعوذ الجارسينو ان شاء الله تعالى I'm going to go to the house. اصحابك انت وكل هرينا اهداب يعني وكلنا له ما ان شاء الله خيرا يرجينا ان شاء الله باي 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 كوكو وكل هرينا تيم كاس ان شاء الله انا ملك الربو ملك الاسئله ان شاء الله ما كل هرينا دي ان كل جيم مساعد بس لا سوعنا مو مركا ليتس جو دال ما يا هذه السؤال دال كان مجانا دي سؤال دال كان وما كان يا اصحاب تسال سؤال وان كان صوت تجنه وان كان صوت نماني وحان قصول لي حدي مال يا او ان علاقة جبناي علاقة ساي جبناي وحايا خانا عن الميليشي مفهمت بعدها الميليشي عاني كتاي اما بي او ذا الميليشي عاني كتاي A few moments later الحمد لله هو اللي هو صوت نماستي وصوت بحي وحان قصو عذا حافظة dantii aan u soo baxay si qorax badan ay u soo dhamaashay sidoo kale insha Allah waxa rajayna inaan guriga si nabad ah aan ku tago